پسینے پسینے ہوا جا رہا ہوں، پسینے پسینے ہوا جا رہا ہوں، کہاں یہ زبان کہاں نام کہاں یہ زبان کہاں نام اس سلام اس شہنشاہ ہر دوسرا پر، درود اس امام صفِ انبیاء پر، سلام اس شہنشاہ ہر دوسرا پر، درود اس امام صفِ انبیاء پر، بیانی تو بے شک سبھی محترم ہیں، مگر اللہ اللہ خصوصی بیانی تو بے شک سبھی محترم ہیں، مگر اللہ اللہ خصوصی بیان۔ کوئی ایسا دکھا دے تو جانے، کوئی ایسا محسن بتا دے تو مانے، کوئی ایسا دکھا دے تو جانے، کوئی ایسا محسن بتا دے تو مانے، کبھی دوستوں پر نظر احتسابی، کبھی دشمنوں سے بھی شیریں کلام، کبھی دوستوں پر نظر احتسابی، کبھی دشمنوں سے بھی شیریں کلام،